waxaan ka baxnay qaybti saddexdii kasra caarida fatxa waxaan ujeeda kasra asliya fatxa damma caarida waxaanan aragnay hamsadooda in la hoos dhigaayo soo maa maxaa noo harsan laba noo harsan labada noo harsan waa kuwe waa damma asliya iyo kasra caarida soo maa damma asliya iyada waxaa la yidhaahdaa shanay ka kooban tahay shan dammada asalka waxa maa qabl aakhirkiisa damma asaliya ay saaran tahay waa shan wey shan weeyan kan koobaad waa kee shuurtu damma ila dakala yudkhulu oo kaleeto soo maa maa qabl aakhirkiisa waa gudan yahay soo maa waa asal dammadaasi hamsadiisa goda udkhul dheh wejkii atala oo dammada ahaa atala yactulu akafa yacqufu ucquf dheh ilaa dammadiiba qaybteeda dammada ahayda soo qaadanay god facala muctalu laami bilwaawi iyadana qaala waxaan ujeedaa dacaa yadcuu oo kale iyo khazaa yaqzuu oo kaleeta ah soo maa facala muctalu laami bilwaaw udcu dheh markaas uqzu dheh saasuu kale ku keena facala muctalu laami bilwaaw waa hamsadeedii god oo udcu dheh waaye mudacafkii mutacadiga ahaa qiyaaskiisii mudacafkii mutacadiga ahaa qiyaaskiisii facala muctalu laami bilwaaw waa nari dacaa yadcuu oo kaleeto wey mudacafka mutacadigaa qiyaaskiisii mudacafka mutacadiga oo weliba bacda alinfikaak ahaa la rabaa mudacafka mutacadiga qiyaaskiisii iyo qaybta shaadka ah shaadkiisa qayb oo dulwajayna jirto la godaya soo maahin ayadana ku dhig ku dar weeyaan marka bacda alinfikaakaa la rabaa marka maxaa odhanaynaa sababa yasbubu oo kaleeto usbub baa odhanaysaa radada yardudu urdud baad odhanaysaa saasoo kale yacni sidaasaad ku samayna mudacafka mutacadiga yaad sidaa dhahaysaa maqaanhayna afar soo maaha ka shanaad waa facula karuma yakrumu ukrum xasuna yaxsunu uxsun saasaad odhanaysaa shantaas ayaa waxay noqotaa dammada asliyadaha shuurtulkasra wa kan koo shuurtu damma kan koobaad catalo wejkeedii kore oo dammada ku imaanaya labo facala muctalu laami bilwaaw oo saddex ah mudacafka mutacadiga qiyaaskiisa iyo mudacafka laasimka shaadkiisii iyo mudacafka mutacadiga shaadkiisa qaybtii dirwajeynka ahayd ee dammada ku imaanaysay intaas waa kii afraad iyo facula shantoodaasna damma asliya la yidhaahdaa maa qabl aakhirkoodaa godan hamsada adkeynaysana waad godaysaa tusaalaheeduna waa soo aragnay kasra caarida waa tii noogu dambaysay wey waa xarakadii shanaad wey ee niri kasrada caaridka ahi hamsadeeda waa la godaa baa niri marka kasra caarida markay noqoto god keliya maaha god khaalisana uu kuugu bannaan yahay ishmaam wax la yidhahdana uu kuugu bannaan yahay damma kasra la ursiiyey ishmaamaa la yidhahdaa damma iyo kasra laisku khalday la isdhex geliyey baa loo jeedaa marka kasrada caaridka iyadana aqsaam ma lahee daabid bay leedahay sidii dammada caaridka ay daabid u lahayd bay leedahay weeyaan waxaa la yidhaahdaa kullu ficlin mudaaricin thulaafiyin isaga thulaafiyan ku qeydiyna mu'tali lcayni waxaan ujeeda muctalu laami bilwaawi musnidan liyaa'i lmuannathati lmukhaataba kaasaa la yidhaahdaa kullu ficlin mudaaricin thulaafiyin muctali laami bilwaawi musnida liyaa'i lmukhaatabati ayaa la yidhaahdaa oo mathalan musnida liyaa'i lmukhaatabati yaa'i lmuannathati lmukhaataba waa taa weeyaan ficil kasta ee mudaaricoo thulaafiya oo laamtiisa ay ku bugto waaw waaw ay ku bugto muctalu laam bilwaaw ah oo ya faacil looga dhigay yaa lmuannathati lmukhaataba faacil looga dhigo loo tiiriyey ayaa la yidhaahdaa waxa weeye
غزاء أو كلاته مصنف كسيد النومي ثالث ونحو أغزي وكير وأرك الدولنا غزاء أو كلا الناس وقب غزاء أسل كذي غزواء وحاس ومع غزواء وهذا هو الدنبيس ثلاث نووية معتل الآن بالواوي و... يعني ياء المعنى المخاطبة مركة أطير سنة محاد كان ليقوا أفعال الخمسية يوي هو المخاطبة ومحاد ليسوا محاد أرني تغزوين بعده وين يودو ليس تغزوين وانت لعلان كهروي لان التغزين وسكن قلنا عادي هدو ايمان الله تغزوين اي اصل كيدوها تغزوين ما قبل اخر كيوي هذا حركه صار انتوي حرف ما قبل اخر كيوي وزايده سمع زايده سوى ما قبل اخر ك مقريها مسوا كسرسية تغزوين ضم صار ضم أسوا ضم أسلوا تغزوين واو هوس بغن يأربنا كدن بس يأذن واسمان هو فاعلوي واو هو حرف ويان مركو وحالين نهي أنه إعلال راذينين زايد ضم صار بانتورين طلبا للإعلال مكان تور نور ريب مي واو كدن بيانا وهوس دقن ياهي مكا حرف صحيح وحركة لا حرف إلا حركة مقالن كردي كسر ذا واو سارا تغزو ويب يهتماهن واو كسر ذا سارا قال زايد جي واو هو ريب مي يسماه مركو ريب مو واو إيا أيا كل مين لبا حرف أو حرف إلا أي التقاء الساكنين دعي لكل من مركب مدنا واسم وواكيل تيري فعل كدنبا مدنا وحرف واوغيا واوغان اسكجرنا يعني مارة الأجل التقاء الساكنين أي واو وجرنا مركب سمحا إيسوهر فعلك تغزينا بإيسوهر سوما تغزينا قبريه هو دوليسا أو كلوية تغزينا مركب النقضو تي أن هداي امشوا كل سماء وكلام كل سماء ناي أفعال خمسة وي أفعال خمسنا مرك أمر لقدي جاي وحلقو بناي حذف النون نون كان جريا نون كوجدن بيبان جري مرك أن جرنا حروف أنيت ذو مرك أن جرنا همزة لا إيماني همزة لا إيماني يوحان ما قبل آخر كله فيرني ما قبل آخر كوا زايدا نرسوما زايدا هدا محي حركة سنتاي كسر الحركة سنتاي همزة أن كيني نو جذينا لماذا أن قدينا أصل كذبا زايد قدنيد كسرد صار زايدنا وعارض وحد يتمد بعد الإعلال أي يتمد أصل ماهين مرك أصل كذب أما وفيرين بان همزة قدينا مرك أصل حالنا هاي أغزي بان أرنينا أغزي تاسو كلبا للي أغزي بأرنسا مرك اللباك وقب النام بانري إنا أغزي ترادو ضم خالص آت سارتو أغزي إنا ترادو أما سه إنا كسر كده هذو أغزي أوكلاتو يعني وحلا فهمي كرماني دعان وحيرا دعان سيد الله ما دواقه وحواسيني وحوا كسرنا إنتا اسكنكتو بعد ضم ذي لساريسا أغزي بعد ذيسا وحيدا لا يفهمه الضريرو إشمامك وحل إلا نغفك إن دهلا وحوسن فهمي كروه وحوسن أرقي كريم مركا تاسنا وحوية ضمضة عارض كأه كسرد عارض كالجيدة إيادنا أغزب الأرنة والقذية ضم أصلية هي كسر عارضة ما قبل آخر كوحي ساريهين والقذية همزلوذة وإن تاسويا مركا مصنف كوحولية درسي إن شاء الله مركا كسر تقنو وبهمز الوصل منكسرا سل ساكنا كان بالمحذوف متصلا والهمز قبل اللزوم الضم ضم ونح وغزي بكسر مشمى الضم قد قبله وصل حريري ساكنا أي حرفا ساكنا حرف ريبا حرف ريبا وكان أهذي متصلا مثل حرير بالمحذوف مثل الجري وحروف أني تذيوي لقويب لحرير حرف ساكن كان وحال لحريري سا بهمز الوصل لحريري همزة الوصل كان قول همزة الوصل حركة يسوى معي منكسرا حال كوني منكسرا مدهوس لغن اوي همزة الوصل لغاس مركا امسا همزة الوصل لغن لسو جيدن ايو او مسكون ثاني لسو جيدن ايو
همزدهد الله هاس دقا هدوية كسر أصلية هدوية فتحه فرارة من اللبس الله سمينا إيه هدي أوي هدام معارضة سوصبح اسمعنا بهم همزدهد كسر انتس انتس اقاهم قيبتي همزدهد اللي قد ينس بيت كان دمو كشاقي والهمز همزو همزها حال كوني قبل اللزوم ضمي ضم اللازم كيد هرتيد او اهادي ضم اللازم تما قبل اخر كي سارنوي همزه كو الرئيس اول كتالو لكيني دونو ضم ولا غدي ولا غديا marka qaybta hamzadooda lugadayna waa qaybta dammada asliga ay ma qabl aakhir kii saarantahay ku hadii kasra aarida ay saarantahay ayana maxal sameeyni shadriga dambo kuugu sheega musannifka wuxuu yiri wa nahwu ughzi ughzi ya hindu iyo wixii lamid ah hindoy duul iyo wixii lamid ah qad qubila wa la aqbalay bi kasrin ba hamzadoodi la aqbalay hamzadoodi kasro kasraha soo mushammad dammi ama bi kasrin ba la aqbalay hala kooni kasraha si mushammad dammi dammi al-ursiyya oo yahay ayada manhuun bil dammi aya marat la aqbalay wa markii ismaamka uu ahaa wey markuu asalka ahaana tahoro la socdaa dabada khaliska markuu ahaana kaaso la socdaa wey Badruddin marka sharciisa akhriyna insha Allah ta'ala مثال الأمر أمرك تساليهيس من كل فعل فعل كست كل لغا أمره فعل كاس سواء أمر يو أخذ يو أكل صدح ذاس كسوا حري صدح ذا فعل صدح ذاس وصدح ذا شاتك أو مسنف كنوك يندون أمر يو أخذ يو أكلوي شاتك كنوك يندون مضارع تساليهيس على زنة المضارع مضارع أمرك تساليهيس أمرك تساليهيس أنصار شاقني على زينة المضارع مضارع وزنكي أي كركي أهانيا مضارع المجزوم للريبي محذوفا كل قوي سقوة من هو مضارع حقيسة حرف المضارعة مضارع حرف كيس لقى جري مجعولا مدوي علي أويه مكانه بوس كيسة إذن كماشاس موضوعا إذن قرية صالو مرينة موضوعا مدل الدتيه أويه أما مجعولا مثل يالي أنا مجعولا بغرية مثل يالي أو يواسك معنى أوي مكانه حرف كحرف أنيت دعاي حرف المضارع عذيب بوس كذي همزته همزة ذي صلى يالي ألقى سبوت همزة ذي بل قلناي كورمة إن بني هدي لبني يوي فعل كي أمر هدي لقبسه من أفعل أفعل هدي لقبسه هدي أفعل لقبسه همزة أفعل أو أفعل أه أي أول كل كين ياوي همزة داس رفع عليه ده مركها جرتو بعد همزة دي بوسك بيجي همزة أفعلها أو أمسى يعني واحد لا راي يعني فعل كاس مضارع أو محذوفا منه حرف المضارعة اللي قد جري مجعولا هدنا الله يليده مجعول انت هو الله اما موضوع انت هو الله موضوع عن مكانه بوسكي سي لدجيي همزه وصل ما شاد مو شغل همزه الوصل الى بوسكي سي لدجي غور ما همزه الوصل لدجيا ان بني هدين لبنيو يا من غيره غير افعال هدين لبنيو غير افعال هدين لبنيو أولي هو سكين للريبة ثاني المضارع مضارع حرف كيس اللبان للريبة هذه مسكون ثاني أو مغضو أفعل وحان أهين اللي قد نساء همزة الوسن بالسجي تأول كلوكا سراء ساسو أجيدا ويا ومقتصرا من له قاب متكو قابا حال أويهي على الحدف حدفكو قابية وحروف أنيت ذكرية والله جرو بعمرك له قاب سنية قارما له قاب سنية إن لم يبنى هدان لبسن من ذلك أرن كاسدان لبسنه أفعالنا أن لبسن مسكون ثاني نوصل نقلن سو مجد مسكون ثاني نوصل نقلن مركو أين نقضى محرك ثاني إنه نقضوا هدو محرك ثاني نقضوا حرف أنيت ذو اللجر أيالو قرصدا وأنا تي أنصو شغنان أمر بحركته بعد حدث عرف المباراة أنصو نروي فالأمر مركو حدو بلا ريا يعني ولي شرح يكون مقارن
قيبتاس هرو قوسو شرحيو إن أي أفعال غير أفعاله كاغدي غير أفعال إن اللبطه مسكون الثانية محرك الثانية هي أي قوسو شرحي هذا قابك النحو ذا أي أيو كتصة يا إله لقصو قارو أغزو إرمضا لقصو قارو وحوك بريا نحو أهانو كاغشي كينا فعل كأمر هذو أفعال خمسة نقضة يعني أنتو صور ربينا دي خلاصي هذو أفعال خمسة نقضة فعل كأمر وحالقو بني أفعال خمسة مركون نقنيو وين ألف الاثنين أما قشاء فاعل لو قدقو أما واو الجماعة أما ياو المعنفة المخادرة صدح رأي قشوي هذي فعل كأمر أفعال خمسة لقى أمريو حتف النوم بالقو بني قبسو هذو يهي صحيح الآخر هذي أو يهينا سكون بالغو بنايا واللبو هذو معطل الآخر يهينا فعل كالأمر حذف حرف العلة بالغو بنايا سو أنت اسمعها نحو ذا أمر كي قاعد بي سيوي والأمر مبني على ما يجزم به مضارعه بيدهان سلا سالي لهذا مركتير وكو شرعه فالأمر أمر كي ومن أفعل من فعل بما شايد من أفعلوي ميا محيط المقاية ها صح من أفعاله ما من كل فعل نافع عن اللي رساسة ونفسا فالأمر أمرك أو من كل فعل فعل كست كل كأهاري أيه اتصل بيا ها فالأمر أمرك أو من كل فعل فعل كست كل حد كأهاري أمر كاسو اتصل أو لحر رسلي به فعل كأمر ألف اثنين ألف الاثنين أي لحي الرستي أو واو جمع واو الجماعة أي لحي الرستي أو ياء مخاطبة ياء مخاطبة أي لحي الرستي فعل كاس أمر مجرد مثل لقو يوي من النون النونتي يعني مبنيا على مبنيا على حذف النون إذا لأرنا يويا نحو افعلا وافعلوا وافعلي وكا افعل ألف الاثنين لجلت افعلوا فعل واو الجماعة لجلت افعلي ياء المعنفة المخاطبة لجلت وجداوية ومما كي حقي فعلك السجنة يعني مارتي فعلك حقي أمرك اللي قصو قاتي كاسو لم يتصل به مذكور كالسوسو لأسن لحر السنين وامحي به لضميرك عدو علينا وألف الاثنين واو الجماعة ياء المخاطبة إسن لحر السنين مسكن الآخر آخر كيس مثل الريبوي مبني على سكون بالليل قرمة إن كان صحيحا هذا صحيح يا ويا نحو افعل أكرته افعل بعد أرن سوي ومحذوفه محذوف الآخر آخر كيس مثل قوي ويا هذا هذا سن لحر سنين ألف الاثنين وهو الجماعية والمخاطبة آخر كيس لقوي يا قرمة لجري إن كان معقلا هدي أو معتليه حرف من حروف العلة الثلاثة أي آخر كي سجشه مبني على حذف حرف العلة تبع الأورن نحو اخشى واغزو وارمي سو مجد هذا اخشى أليس باقوان اغزو واو باقوان ارمي يا باقوان ويات مبني على حذف حرف العلة تبع الأورن ياوي هذا مركز درسي يوني شرحي سي بلاغ أيام وبناؤه فعل كي بستان كيسي من أفعل أفعل الله قدسه على أفعل على زنة أفعل أفعل وزن كلي رادو كركي سعيو هذا متك السجن بقدع الهمزة حاله كسجن هي همزة القدع همزة الوصل أول كسجن فقولك أترى ذوي في أكرم يو أعلم يو أقام يو أعطى أكرمه كرمي وأعلمه أغسي وأقامه جوجي وأعطى أوسي أترى ذوي أمر يسو أكرم وأعلم وأقم وأعطي أو ترى ذوي أفعله كاس وقصه بعيد ومن غير أفعل أيال لقد بنايا يعني ومن غير وبناؤه من غير أفعل فعل كي أمر لستان كي سوى من غير أفعل لقد نسا على زنة المضارع المجزوم مضارع المجزوم كأهاو وزن كيسا متكو سقر أيوة هذا مضارع عاصر محذوفا لجري أول وأول كيسا لقوي مركا مركا أول كلا نجر حروف عليه تذل قوي وكثير حرف كلا حريره مر ربيه مسوق حركة سينية أبدا إليسا هذا مركا ربيه
فإن سكنها الدين للريض فانيه حرف كاس يعني حرف أنيت ذكي كحيها الدين للريض جيء في الأمر أمرك ولا لا إيماني من غير الأفعال الثلاثة بويل أنا ماشي ما مرينا عليك وجهت صاصف يعني من غير الأفعال الثلاثة محاوة صدح فعيل أصومر نمضة طالبي من غير أفعال اللو جيدا يعني وحو جيء في الأمر بلا لا إيماني من غير أفعال أفعال كالصوحري بهمزة الوصل بلا لا إيمانية كقولك أترهدوه في نحوي ضرب يضرب وانطلق ينطلق واستخرج يستخرج ورعوى يرعوي انت كلام عنه ودوات غنى ارعوانا بمعنى انزجروا ورب ميواي اضرب فعلك امر ارنسا انطلق واستخرج ورعوي سلاسة ارنسا ويا فان لم يسكن مركا خدان للريب هو انه مركا نقضى محرك ثاني نقضوه فإن لم يسكن هدان ثاني للريب أو مسكون ثاني أو سن قرنة محرك ثاني أو النغضة أقتصر والو قاب سني على الحتف والو قاب سنية كخولك آتر هذا وفي وعد يعد وقام يقوم ودحرج يدحرج ووال يوالي انتاس يعني وعد وحقوق مثالية يقام ثلاثي دحرجنا الرباعي يوالا رواعيك وقو مثالية ويا وحد أرني عد قم وقم ودحرج ووالي بات أرني ساويا وهمزة الوصل حد انت سدح ذو مسكون ثاني يمحرك ثاني إيا أفعاله بسدح ذو كاق صوبعه همزة ذا مرك الله واصبه ما قبل آخر كالله في رناي همزة الوصل إلي عمل الله واصبه يعمل له قليه بوانت كوكو شيقي بس وهمزة الوصل همزة الوصل مكسورة أول سوجي ذني مكسورة تل الهوس بقوي قرما الهوس بقوي ما لم تكن هدينا نهين قبر ضمة أصلية بما أصل هرت ديسا نهين أو كسرة عارضة كسرة عارضة هديسا نهين أو مركا هديسا كسرة ضمة أصلية هي كسرة عارضة أي سنقن وإن أي نقطة ميقة صدح لي كل صهر تسامع وإن أي نقطة أصلي كل شيء ولذلك وحوي أن تكون إن أي أهاتوي قبل فتحة فتحة هرتدين ونغضة كو نحو إذهب وأعلم أوكلات أو كسرة قبل أو كسرة أصلية قبل كسرة أصلية كسرة الصلاة هرتد إيه هاتو نحو الضرب واكسب أوكلات ويا كسب يكسب واكسب بالأرمي أو ضمة عارضة ونغضة نحو امشوا وارموا ارموا محوها يا بني إسماعيل سماهم فإن أباكم كان راميا يعني واتين لي ارموا مركا ارمو باد ارنيسا ساسو كان امشو باد ارنوا كسرد مارتي ضمد عارض كاهيد ويان والله هوس لغايا فإن كانت هديتها مركا قيتي لقلية ضمدي بكوشيغا همزدي لقلية بكوشيغا فإن كانت هديتها همزدي قبل ضمة أصلية بما أسل هرتد هدي أي أهي بما أصلية هرتد هدي أي تهي وحوليه وجب ضمها إن لقرأي واجبة نحو خرج واكتب وادقليسا لأن يكتب يخرج ما قبل آخر كوا قدناي أخرج واكتب بادورني وإن كانت هديتها قبل كسرة عارضة كسرة مرضى مسود درسينا وإن لقرأي لكن لبحرك كبنين ففيها دحلي روحا كبنا وجهاني لبحرك الضم الخالص وصدق قد قد نمدي سموقته والصافي وبرح لو كليقي نحو أغزي هند آتر هذا وإشمامه ضمه لأرسي بالكسر كسر لأرسي نحو أغزي أبا واح كسرنا أنت أسكبكته أغزي إن آتر هذا ويا بضمة ضمه متكسوغن حاله ويا ضمه داس من حو لغدري أو لغخلدي بها أيضا نحو الكسر كسر ما واح كسره أكبر لغدري نحو الكسر كسر وحشابه أيضا لغدري ويا وأما أمر وأخذي وأكل سدح ذا فعل فنبه مصنفك وبراروجيي على حال أمثلة الأمر منها أمر كتساليه سأو أيها حق وذكيم بقوله وكبراروجيي أويري والشذ بالحرف مر وخذ وكل وفشا وأمر ومستندر تتميم وخذ وكل والله أعلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك بسم الله الرحمن الرحيم
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. وشذ بالحذف مر وخذ وكل وفشا، وأمر ومستندر تتميم خذ وكلا. وشذ وحشا ذوبي بالحذف بسبب الحذف حذف سببتي وحلشا ذوبي مر فعل كان مر ليراه أمر قياشا ذوبي وكل فعل كل ليراه فعل كأمر أياشا ذوبي وخذ بانو جيدا وكل باشا ذوبي انت بسدح راس بوشا ذوبي. والشذ وحشا ذوبي بالحذف حذف سببتي وحكشا ذوبي قوين وحلجرون سببتي وحشا لن نغضي مر بلا نغت كلمة مر فعل كمر ليراه يو خذ فعل كخذ ليراه يو كل فعل ككل ليراه أي شاذوبي. وفشا وحفافي وقرآن كدحديس كفافي وفي اللغة العربية كفافي. وأمر فعل كوأمر ليراه وأمرذي إن وأمر وكانوا أيا فافتي ويا. ومستندر وحنادر لقدقي وقليل لقدقوا اللي يريه تتميم خذ وكلا تتميم خذ وكل خذ إيا كل تام يلدي ذي تام يرو بنادر لقدقي وقليل لقدقي ويا. والشذ وحشا ذوبي بالحذف بسبب الحذف وحكشا ذوبي مر فعل كمر ليراه وخذ وكل سدح ذا فعل أيا كشا ذوبي أمر يقاضو يعن باشا ذوبي. وفشا وحفافي في القرآن وفي اللغة قرآن كي اللغة عربية دحلي ذو حكفافي وأمر إن ليراه أيا كفافتي ويا. ومستندر وحنادر لقدقي أو ليريي أو قليلا تتميم خذ وكلا خذ يكل تام يلدي ذي تام يلو أي النادر نقطي وشادو ذي بعنا آتو يراتي ونجيدا. هل كان حنكسو نحجرني فعل كأمر فعل كي أمر حنكسو نحجرني قياس يشاد واتان وقيب الني قياس كي واكسو حضلني وسو عرقني شاد كي سي ويمان تماشا وحو مسنف كنو نغايو نغو براي شاد كو وسد حذاس كلمو خذ يكل خذ مر يخذ يكل سد حذاس ويان شاد كو مركو وسد حذاس فعل ويان صدح ذا أسفعل أيا شاذوذي أو وحي لشاذوذين حرف يقوين سرطي للوغوي ماشي كشاذوذين وانقرني نايو أمر يأمر بوها أخذ يأخذ أكل يأكل ما محرك ثاني مثل مثل مسكون الثاني مسكون الثاني بيها قياس كوحكين لها هذا قياس لقلبي قيو إن لي يراهدو حروف أنيتو ذا مركي لجرو أمر يأمر به حروف أنيتو ذا مركي أنجرنين همسة الوصل سو جيدنو مركي ما دام كل قد أدو جديدو مارت ما قبل آخر كو قضيه وضم أصل إسارمتا يأمر يأخذ يأكل كل قضيه سو مجيد إن همسة مضموما لكينو أو لي يراهدو أؤمر أؤخذ أؤكل لي يراهدو باقياسكو أحا لما يليني مركي حروف أنيت ذي لجري باهدنا فأذي أول لقو إياه لقسي دري فأول كلمه وهمزة ذي أهي أمر أخذ أكلأها بهمزة ذي لسي جري فأول كلمه باب الله جري مركاسا فعل كي وحكو سوهري خذ يكل يمر باكو سوهرت سو مجد مركاسا تقول شهدوبي وحذف سويتي سوما حروف أنيت ذا أول بوالجر لها
لكن حذف الفاء فأذي باب الله رصي جري أول لقوي سلاس كشادو بيبولي شاد كان سقور كيسو أسك كوبني هاي وحال إلى هذا سدح بالوقي ذي شاد لي شاد فصيحة وفصيح هو وشاد مولي هاي شاد لكن وشاد فصيحة بالعرن شاد مركل لي قواعد أي أدى الجيان بو خلافي بدك أهل الصرف قواعد وذؤن بو خلافي لكن كلمة وكلمة فصيحة شاد نمح اللغو إطلاقه لكن فصيح هو شاد فصيحة من ليرا قياس أي رادان قياس فاشئة وفافة يعني فاش ميري وفشا وأمرت ما يشعر إليه هو قياس فاشية ليرا إيه قياس نادر أهو ير وقياس لكن شاد معها قياس نادر ليرا سدح باس البيت كان لو قيبيا شاد كفصيحة أهي وأمر يخذ يكل إنسلا ليرا هذا قلت إن الشاد ينوان أرقني وقواعد وخلافين محاير مسكون الثاني ما قبل آخر كيس الضم صار انتهي إن همزة الوصل لسوجيته أو همزة ذكر القدره أو اللي يراده أو أمري أو أخذي أو كل اللي يراده بقياسه كينا هي قياسك كاسه كيني لها مركا لما كينيني حلف بالسمي سلاسه مركا شاد كن نقضي فصيح ويهيو يعني قواعد وخلاف الشات كن نقضان هذا سواء فصيح ويهيو كلمة دهن وكلمة مستعملة وكلمة ده دي أي شاد نقطه وحال إلى هذا الشاد نقطه شلاص أي نقطه لا تنافي فصاحتها شاد نمذاسي ما دي ليس كلمة ده نفس كلمة فصيحة نقطه كلمة فصيحة أين نقطه ما دي ليس ويا يعني شاد نمذا مجرد أو شاد يعني لا تنافي يعني أن الكلمة فصيحة موحي دي ليس ما هي كلمة هذه كلمة فصيحة أي تهي سو ما جدي سنا درتي شاد كان وشاد قواعدي وخلافي لك وفصيحه حتى موحى الاستعماله وأيضه مركا قفك وعمر يسود لا ذهي يعني ما رت وحى سوقات وأخذ هذا مدة هي سيد خطبة أورنسا كلمة ده كلمة مستعملة ومعروفة اللي قانوي سنا درتي بفصيح لولية قياس كفاشي وحوي وأمر كليجيد وأمر هو وأمر قرآنك ويكفافتي يعني وحوي أمر يأمر صماهين أؤمر ماشي أتكبه لهين همزة دي بعد واو بدل ليس همزة الوصل لجي همزة دي حروف هذا هيد وجهك تسمع أمر يأمر همزة الوصل الأسود جيد لهين بعد واو العطف أول ككسر قل نيسا واو العطف مركز قل همزة دي ويسكدعي همزة الوصل لجي مجهوز مركز محام نغض فعلك وأمر بنه هذا وأمر عرفت واستعماشا وأمر والإرادة لكن قرآنك وحكفافي وأمر تانا كفافته وأمر أهلك بالصلاة واستبر عليها وأمر بالعرف وأعرض عن الجاهلين قرآنك واتكوار كيسا وأمر إلا إرادة هذا وأمر سيري أتمد وقياس شاد ما سو مجيد أمر يأمره همزة الوصل يسو جيد أؤمر باتري أؤمر مركو النقضة همزة الوصل ما شانت الله بعد واو العاد في أول كيان سنة إسا همزة الوصل يقول إسكد عيسى محايا لو حالي إلى هذا يعني إذ ألف الوصل متى تدرج سقط بها ملحة العراق سواء ما إذن نرى إذ ألف الوصل متى تدرج سقط هدي ألف الوصل للحريري الشيء ورد عذابه لي مركا هدي الشيء أول كيان يقول لي همزة الوصل ويسعوني وأمر با مركا أرنينا همزة إلا ويد عضي وكاويا قرآنك كفافي قرآنك غير كين وكفافي ويا يعني وحوليه مارت ولاتك محققة عني قري يريد أنه فشى واشتهر استعمال الصيغة وأمر إلا يراد بالهمزة على القياس أي القياس كفافتي وذلك بعد الواو واو قداش إذا لك كان ويا همزة واو المركي اللي كان همزة الوصل يقول دعويا ومستندر وحنادر لقد جيت تتميم خذ وكلا قياسك نادر كأهي عن شجني قياسك نادر ك
وتتميم خذ يكل كل يخذ ولا تام يلو بنقياس كنادر كاكدقنا خذ يكل لما باسال تام يلي وصول له تام يلي لما طريقة بويران سيدي وأمرت أن أقلني أو كلاتين أن أسمينه وواحد ترى أخذ يأخذ همسة الوصل يسوجد قياس كعادية أأخذ سوما بيس أأخذ أأكلنا ترى هذا وقياس أتام يشيء النقضي عالية اللي هذا خذ تام معها نواد وشاب أجل ذاية بسبب الحتف بيشاد لنقطية كلبة أأخذ أأكلنا ترى هذا واتكو تاميه لكرتا وحدكو تاميه لكرتا إن أضواء العطف همزة أول ككسو قلسو ترى هذا وأخذ وأكل إنا ترى هذا يعني الطريقة كلنا هو الشيطانه إن ما ركتي همزة ذي أو همزة ذي فأذى أهي فالكلمة أهي واو اللي بدلو واو اللي بدلو أولي يرى هذا وخذ وكل إنا ترى هذا طريقين كأسر دمبه هو الشيطانه مركا لكن وكلمات استعمال كود قليل أو جدا أو يهيوي قليل جدا لما استعماله مركا لتام يلوى النادر بصور نفك بصاص كوشي ومستندر النادر وحال جنبي تتميم خذ وكل خذ إيه كل تام يلدي لتام يلو بل نادر لجنبي أو قليل لجنبي يلوي مستندر هدان راه نوي سيد الأخرية أو اسم مفعول لجنبي ويا بيت كان وركا لو كجر ملاها شاتكا سدح بانو قيبنا بيت كان سدح بانو قيبنا شاد فصيحة أو يعني بسبب الحذف كشادوبي فاء مركات جرتو حروف أنيتو فاء الكلمة هنا على جرتو وخذ يكل يمرأة ترى هذا إن قياس فاشل ليرى هذا أو مر ليرى هذا أؤمر مركات ري همزبي قداش يلو واو العطف أكسطو وأمر أسدى ترى هذا إن متكس الدحاد وقياس نادرة أو خذ يكل أو لطام يلو يعني قياس أهان لغو طام يلو لكن استعمال كيس أي آدير شارح وحولي رحمه الله شدد هذه الأفعال أفعاشا أو تره ويشا ذوذي عن قياس نظائرها عن قياس نظائرها إيادة كوي مثل كذاها يلمت كاها قياس كوذي بيكشا ذوذي ومما كي كمدا سكن للريري ثاني مضارعه مضارع سكيس اللبات حروف أنيت حرف كحقاي ومد للريري أوها كلها فلم يجلب لمسه جيدنين قبل أوائلها يعني أفعاشا هرت إذا يعني أوائل كي حرفها أبوه الرئي هرت إذا إن همزة لسوجد قياس كين يسوما لمسه جيدنين همزة الوصل لمسه جيدنين ولمكينين بل اكتفي وحلو كافتومي يعني بل اكتفوا بوي قري وحكو كافتومين اصور قل كوي مارت اهل صرفي والبيكرة اكتفي لكن او عبارة سيدين قرية بل اكتفي وحلو كافتومي عن ذلك كا او همزة الوصل اللي قل سو جيتو وحلق قل كافتومي بحذف اوائلها اول كيدي او لجرو فاول كلمه او لجرو محال او جريا تخفيفا لأجل تخفيف فضلين درتي لكثرة الاستعمال إن الله جر استعمال كفر بدني ذي الله استعمال لأن خذ يكل يمر أدب الله استعمال استعمال كيدوا بدنيا يوي وربما وحال أركا وربما وحال أركا جاءت إن اعتماد على القياس قياس إن اعتماد وفقيل ليرادو ومر وخذ ليرادو وأوكل ليرادو ومر وخذ وكل هذا قياس كذا واسدي وحوي يعني أمر مركاتري بعد همزدي أو فاء الكلمة أها بعد واو بدشي مركاسة أمر وخذ وكل آتري وكثر ذلك كاوفة وفربطيه في مرب وكبتي مع واو العطف قياس كاس يلو قياسة أي آد تربليه مع واو العطف كقوله تعالى الله أوير وأمر أهلك بالصلاة وقوله تعالى الله سبحانه وتعالى ويري خذ العفو وأمر بالعرف وأمر ليرانه كان وأفافي بولي باب أبنية أسماء الفاعلين والمفعولين هذا حنكسر بحني أفعاشي
sidaan horeba u soo sheegney ficil kitaabkan laamiyaha ah laamiyatul afcaalka labo ka kooban yahay al asmaa al afcaalu wal asmaa afcaashi waka soo baxna wan soo aragnay hadda meeshan asmaadiiba musannifka nagu barayaa oo ka galeena asmaadan musannifka uu noo sheegi doono oo arki doono waxay ka kooban tahay أوصاف هي مصادر وحلها وصف هي مصادر أوصاف توحلو جيدا وصف هو قرنيسان واسم فاعلك اسم مفعولك كواسو اسم هذا أوصاف تلبضا أمو كشي قدونا اسماء الفاعلين واسماء المفعولين بأوصاف تمسنف كشي قدونا مصادر تنوان أرك دونا إيادنا مصادر كحكتو وحجر الملحقات وقذالك كين دونو في بناء الآلة إيو ما ركتي وحل إيرادو الدلالة على الكثرة لما فصلوا لإيرادو ومسادرة إلحاقين دونا وسك إلحاقين دونا لبداس مسادر معها لكن مسادر تيبو إلحاق كسامينة أو راعينة كتاب كمركة حد ماشا نويا لو أسماء حد أنجلي دونو أوصاف إي مسادر تاسي وقيب سماء marka kitaabka dhan ijmaal ahaan u soo duubno macnaha kitaabka dhayaanayna asmaada dhan marka soo duubno awsaaf iyo masadir soo maanan qaybinin awsaaftaasa waxa la yiraahdo asmaul fa'ilin wa asmaul maf'ulin ismu fa'il ismu maf'ul ismu fa'ilku musannifka noo soo hormarinaya ismu fa'ilkaas baa wuxuu u qaybsami doona thulathi iyo ghayr thulathi thulathi iyo ghayr thulathi u qaybsami doona اسم مفعول كما كان تقنو اسم الله بدو كلو قيبينايا ثلاثي غير ثلاثي اسماء اوصاف تمركو ابا كبحنايبا وافر تاسوا اسماء الفاعلين او ثلاثي غير ثلاثي او قيب سنتو اسماء المفعولين او ثلاثي غير ثلاثي او قيب سنتو مصادر تمر كان تقنو ثلاثي غير ثلاثي او قيبينايا ثلاثي غير ثلاثي او قيبينايا وحكلو قيبين دونا ميمي يا غير ميمي يعني ثلاثي ميمئة يغير ثلاثي ميمئة أيكو مقيمين دونه دارك دونت إن شاء الله تعالى انت مركا كبحنا خلاص وابد ما ذيبا يعني كتابك لما ذا فصلوا ملحقا أمباد أرك دونتا دي الليرة اسم فاعل كيبو سوهر مريا اسماء الفاعلين تي أيو مسنفك سوهر مريا اسماء الفاعلين تا وحو مسنفك كشاقي بيت كان كوباد إيا لما ذا بيت كحكتو iyo saddexda bayd ee ku sii xigto iyo hal bayd ugu dambeeyo intaas ku sheegi doona asmaul fa'ilin ta oo ah thulathi gam jeeda asmaul fa'ilin ta thulathi gair thulathi oo qabsanta thulathi oo soo hormari gair thulathi markaan tagno ismu fa'il kiisu waxa weeye hal bayd iyo bayd nuski bayd qayb yar oo kamida ayuu noogu sheegi doona اسم مفعول غير ثلاثي قام مركان تجننا بيت كاس نسك أنت كصعرت شدر أي وحير لجرو أي إنه وش يجدونا اسم مفعول غير ثلاثي قام هل كاس وقبة حيا حد مصنف كوحان اسم فاعل البلاوي اسم فاعل كا ثلاثي غير ثلاثي بوقيب السماء ثلاثي بسهر مريم مصنف محوله يا مركان مصنف كوزن فاعل اسم فاعل جعل من الثلاثي الذي ما وزنه فعلا ومنه صيغة كسهل والظريف وقد يكون أفعل أو فعالا أو فعلا وكالفرات وعفر والحصور وغم رن عاقل جنب ومشبه ثميلا ساس أرنايا اسم فاعل ثلاثي جائه أي مصنفك انتان إيه سدح بيدي هل بيد نادما أي كشي دونا وحير مسلف رحمه الله اسم فاعل اسم جي فاعل جعل وحالي هو اسم جي فاعل كوزن فاعل على وزن فاعل فاعل وزن كذا كركي سالي يلي من الثلاثي اسم فاعل المصوغ لدلالي من الثلاثي ثلاثي لقصه دلالي الذي ثلاثي ما وزنه وزن كيس أو نن أهين
فعلاء وزنك فعلاء إذا أونا نهين وكاوي مرك اسم فاعل ومبتدي سنين اسم ذا مبتدي سنين فاعل ومضاف إليه جعل وحوي وفعل ماضي ومغير صيغة وجدان ومجهولة نائب الفاعل كيس وضمير مستتر وميش كجرو جعل ذلا لو مفعول قادتا جعل لو مفعول قادن جرتين فعل كأسل لو مفعول قاته دي مجهول لقبها كان هر نائب الفاعل وقاتا بانري إلا فعلك ولا قوين إياي كان هر نائب الفاعل وقادنا كان دمنا ولا نصبنا يا مركا مفعول ثاني كوزن فاعل تاس ويهر وجار مجرور كاس أيا كوزن فاعل انت مفعول ثاني جعل لقبها يا ويان جملة جعل إسوتا جملة جعل إسوتا اسم جاس فعل كايو نائب الفاعل كيس إسوتا أي وحي في محل رفع خبر مبتدأ أو اسم فاعل تاس مبتدأ عن شيء من خبر كيس أوية من الثلاثي ذا وحال غسفين يا يعني جعل الاسم كذا فاعل وحن جعل جعل النائب الفاعل كذا ككجره بلغ نعتيين يا لغسفين يا الذي ذا نواصف أيضنا من الثلاثي قاس لغسفين يا الذي ثلاثي بعد أورنيسا ما وزنه وزن كيس أورنا هاي ما ذواتي نافية أحيد حجازية أحيد ويان وزنه ذا ما ذا حجازية لا تعمل عملا ليس سماهين ترفع الاسم وتنسب الخبر مركا وزن ذا واسم كيدي وي فعل ذاس أو هدى حكاية أهان باوح نقنا يا خبرك في محل نصب يا لؤو ماذا جملة ذا أو اسم ذاتان صلة الموصول وي والذي ذا سؤول نقري عائد كن وزن هذا ضمير كجرا ويان وي إعرابهان ومفهوم ويبيت اسم فاعل اسم جي فاعل جعل وحالي له هو اسم جي فاعل كوزن فاعل على وزن فاعل فاعل وزن كذا بالي له كر كذا ويا من الثلاثي اسم جا فاعل المأخوذ اللقاتي من الثلاثي ثلاثي اللقاتي يعني ما رتي ثلاثي حقي سلاكين وغير ثلاثي أنا نعين الذي ثلاثي ما وزنه وزن كيس أونا أهين فعلاء وزن كفعلاء ليرا أونا أهين وزن كفعلاء ليرا أونا أهين كوك هل كان مصنف كوحان روح كجلايا ثلاثي اسمه فاعل ثلاثي سبو كجلايا اسمه فاعل ثلاثي جائه وحوليه شن إلى باتن وزن وليه شن إلى باتن وزن أي وليه هل وزن بيت كان على وشاجي؟ لبي تبن وزن لبذا بيت وكحك تال وشاجي؟ وماذا؟ صدح تبن سوما؟ صدح البيت جبال كإيمان دونتو كوي تبن وزن ومسنف كوشاجي؟ وماذا؟ نبعتني أفر سوما؟ بيت كوجد بيو أيوة وفاعل صالح للكل إن قصد الحدوث نحو غد غدا ذا جادين جذلا ماشي أقوله دونه هل وزنوا أصنعك شيء شاني لباتنك وزنوا ليه هاي اسم فاعل ثلاثي اسم فاعل ثلاثي شاني لباتنك وزنوا ليه وزنك وظهر محا قياسة محا شهد وكرسار دونه وأركد دونه إن شاء الله تعالى ثلاثي مركان لهم هنا وفعلي فعلي فعلوي سوما ثلاثي وصدح ذاس وحكى لماه بيت كان وظهر ريا هل وزنوا كشيء فاعل ليه وزن فاعل ليراهو بمسلفكم لو شاهد وزن كفاعل ليراهو وقياس شاد ما وحو قياس ايهي فعل او دن فعل متعدي يدي ايه لازم كيد اسكدر ايه فعل متعدي يدي او كليا فعل متعدي يدي او كليا اي قياس ايه مركا هديئة تربت فعل لازم كيري متعدي إيه فعلا معده إذي إنا اسم فاعل كبنيس إنا اسم فاعل كبنيس وزن كفاعل إلى هذا كلس وواحد ترى ضربه قراعي فهو ضارب قتله دل فهو قاتل سو مجيد سو فعل ما هو متعدي فعل لازم قعده فريست فهو قاعد
جلس وفرست فهو جالس ذهب وتقي فهو ذاهب سوجد فاعل وزن كل إلى نكوكين فعل هذا أنا قبح المتعدي لي لازم كين يا فاعل وزن كل إلى نكوكين إيسا كو فعل متعدي لي بس أيات فاعل كوكين فعل متعدي لي أو حالين هاي شرب الماء به بو عبي سو متعدي معها فهو شارب ساسا أراني لقم الشيء شيء بو لقي أما لقم اللقمة بو لقي فهو لاقم كل قايوي يا قديم مارت لقي فهو لاحس بابي تاسد كوكينيسا فاعل أيال وكينا فعل متعدي إذا فعلاء مطلقة متعدية دي لازم كذي هي فعلة معدها دي محامل محاو قياسة وزن كفاعل اللي هذا قياس محاو في ذاتي جمرك ما حرسن هذا فعلاء أنا كبح نيلا ما بين ناس ومن غناس وركي دي وابين محاو ما هري محاو كلا كبح نيلا فعلة متعدية دينا وكبحنا فاعلة كوكينينا سو مجيدي وحما هرسن فعلة لازم كذي هي فعلة سوما لما لعبها نادنا فعلا لازم كذا وحنو كان دوانا وسيغة من لازم موازين فعلا صدح راس بي أي فعلا لازم كذا كان دوانا هكا صبر كدبه قد يغني فعلا لازم كذا قياس كذا شات كذا هكا سأقوح على الدوانا أي وحا فعلا صوما فعلا لبنان بيض الناصف الرئيس وكشيك دوانا ونارك دوانا دي اللي يراد ملك وحوكو يري وزن كفاعل اللي يراد ثلاثي أي قياس أيهاي أو وزن كيساء عن فعلا لغبهن عن فعلا أهين مركا وحي تصنيس هذا الكاسيخ هذا الكيساء وحي موتسينيا فعلا أي فعلا بمبا إنه فاعل قياس أيهاي موتسينيا سوسا اسمع إلا فعلا مكرر لي وحي موتسينيا هذا الكيساء فعلا بم إيه فعلا إذن إنه قياس أيهاي لكن أنا أنا وحنكرر مي فعلا متعدي جيديا كرر لي وحاط صنع يمصنف كأنه صدى أجيل ما دام فعلة مال دمو عقلي ويروي وصيغة من لازم موازين فعلة بوزن كشج ومشبه عجلة أو كبه دور مرة دي ساستعي سوى رسول صفنا هذا صور ربوه مكو واحد كو شهري وفعلة أو مطلقة هي فعلة مارة معده يدي كلية لما لا سنبا فاعل وكينا وكلا ملع بيتك وكسو عنكر ناس وما واي وشارح عليه بناء اسم الفاعل اسم الفاعل بستان كيسة من فعل فعل لقدسه مطلقا حال كونه مطلقا فعلها اسم مطلق ايه اوجيه مطلقا متعدي لازم بوجيه لبدا يعني مد مارتي الاطلاقي لسيد دايو دودوبهان فعل دودوبهان بوجيه ومن فعل فعل اسم الفاعل لقدسه فعله المتعدي بكير مدردين وكارر مدربين لازم يكون مجر مطلقا لكم أوصل أوراني على فاعلين وزن كاسي يعني بنه يسو اسم لا فاعل فعلاء مطلقي فعلاء متعدي اللي قلسي على فاعل على وزن فاعل فاعل وزن كي لكرتي ذو هذا نحو ضربه وقراعي فهو ضارب المد قراعي وقتله ودلي فهو قاتل المد وحدلي وجلس وفريست فهو جالس مد فريسنا لماذا فرق متعدي وقوت المامو لقد المفعول به يقول يضربه يقتله إنه متعدي وقوته الصناعي جلس لك وكاغر ريو وفريستي بالأورن فهو جالس واللازم كيوي وقعد فهو قاعد فعلى لازم كيوي ولقمه لقي فهو لاقم كل قايوي وقدمه جري فهو قادم كجمين ايوي يبنى إيو شربه وعد فهو شارب فعلى متعدي إنه يهي كل مفعول بقدرة ضمير بكل راعي أبي جيدة ضمير متصلة أي راعي ويا أنت أي فاعل وزن كاس وقياس ويا هاي لك اسم فاعل هرت سهرتي سوى حالي لهذا وحالي لهذا ما دل على على حدث وذات سلميرا وحي ذات أي حدث دعيك تصير ضارب باتر هذا ضارب مدوح قراعي محوك تصين كراعي ذات وح قراع ذي إيه الضرب اللي نفتي سوى كلمة ذا نفتي ذي كاتو السناية قراع اللي نفتي سوى حدث كيئة أي كاتو السناية قاتل قاتل
قتلقي ودلكي اه هي ذاتي وحد ليس كتسنة يا ويا يعني ما دل على ذات وحدة بل اسمه فاعل تعريفي يا ويا